هتي ڇا رکو آ. وڃان ٿو دبئي. دبئي ۾ وڃي اتي ڪا ڪاروبار ڪيان. هتي ته سڙي آهي اسن ۾ نه بجلي آ نه ڇا آهي. ابا. السلام عليڪم. ڪاڏي ڀا ڪاڏي وڃين ٿو؟ ابا دبئي. ها؟ دبئي وڃان ٿو. ڇا ڪندي دبئي وڃي؟ گهمڻ ويندين؟ ڪمائيندم ڪمائيندم. هتي ڇا رکيو آ ڀا 15 20 هزارن ۾. هي پينٽ شينٽ پائي ٿيلهو وري دبئي ۾ ائين اسٽائل سان وڃڻو آ ائين ٿوري. هتي موڪارو مليندي لانتي ري. بابا هتي اس سڙي آ ڪجهه به ناهي. اتي باقي ڇت هوندو. دبئي ۾ ويندم انشاء الله ويندم مان جهاز تي جائون سڌو دبئي. دبئي وينداسين ڀا. اتي ڇا ڪندي لانتي اتي عرب ٿي اتي ماريندي دبئي ڇا ڪندي گهڻا پئسا ڀريا ٿي. پورا 3 لک روپيا ڀا ويزا جا ڀريا مان 3 لک روپيا دبئي ويندو. 3 لک روپيا ڀريا ٿي 3 لک روپيا تون وڃي ڪراچي ۾ دڪان کول. ڪراچي ۾ بابا ڪرونا آهي ڪاٿان کولي هت دبئي ويندو. بابا تون اتي وڃ اتي روزگار ڪر پنهنجي شهر ۾ ڪر ڇو دبئي ويندي پنهنجي شهر ۾ رکيو پاڪستان ۾ ڇا آهي. اوڏي عرب ڪٽيندي اتي مار عرب منهنجا دوست آهن دوست دوست سڄو ڏينهن مار کائيندي پر هتي ڪپڙا خراب ڪرين ته دبئي وڃان ٿو وري اتي توکي هاسڪاري ائين چون ٿا اتي لوڙين ٿا سڄو ڏينهن نه با آفيس تي ويم آفيس آفيس ۾ تون ڀلو آ مڙس هيڏي ڪر مان کي دي مان توکي اتي دڪان نه بابا ٻار ٻچا سڄا ويزا مانجي ٿي چڪي آ جهاز ۾ چڙهڻ وارو آهيان تير وڃي لوڙيندي مار کائيندي نه لڙيندم اي سي ۾ اي سي ۾ رهندو مان اي سي ۾ نوڪري ملي ٿي ڪمائيندي نوڪري ملي ٿي ڇلتگاري واري بابا نوڪري ملي ٿي اتي وري ڪڏهن ڪيئن آ پرايو ملڪ آ پنهنجو صحيح ٿي ڪراچي ۾ وڃي ها ڏي مان ڇا ڪيان هاڻي توکي اهي 3 لک روپيا ٿي نه ها اهي تون رک اڃا وڌيڪ خرچو ايندئي اتي تون 3 لک روپيا رکي ڪري تون ڪراچي ۾ اتي دڪان کول اتي تنهنجي ڪمائي ڪمائي آ اتي پنهنجا سنڌي ڪمائين نه ڪراچي ۾ غير اچن ٿا ٻاهريون ملڪ جا ڪراچي جا اچن ٿا پنهنجا ئي ملڪ جا ڪمائين پنهنجي ئي سنڌي ڪمائين اتي ڳالهه ٻڌ جيڪي ڪمائي نه ٿي خدا جو قسم آهي ڳچي لوپري ڇڏيندو سان مان جا 3 لک روپيا هن سان ڪم ڪري گڏ ڪيا. اتي تنهنجي ڪمائي نه ٿئي گرنٽي آ جيڪڏهن ڪمائي ٿي وڃي ته پوء اتي آرام سان ڪمري وٺ اي سي وٺ اتي اتي ئي سولر سسٽم ڪر سمجهي وئين ها لعنتي ر. اتي ٻار ٻچا ابو سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندي هاڻي صحيح صلاح وٺ نه منهنجي سمجهه ها. دبئي وڃڻو آ. ال دوست آ منهنجي پراڻو دوست آ. واقعي دوست آهيو. توکان سوا رهي نه سگهنداسين اتي ڪراچي ۾ مان به ايندم اتي مان به ايندم رهندم تون. ڪراچي جي نه ٽڪيٽ گهڻي آ؟ ٽڪيٽ اهو 1000 ڪڏهن 800 اهو ٿي ويندو مسئلو ناهي هوڏي 3 لک روپيا ڀرين ٿو. ها 3 لک وڏا آهن بابا. اتي بابا ڪٽيندا اربين پرايو پنهنجي سچي اتي گرمي ۾ سڄو ڏينهن اهي اسان جا غريب سنڌي وڃن ٿا ڪمائن ٿا لوڙن ٿا اتو ته ڪمائيندين تون ٺيڪ آ هتي تنهنجو ٺاهڻ وارو ڪير آهي تون ٻڌاء. آهيان نه مان هڪڙو اڪيلو ماڻهو هڪ تنهنجي دوست جي سهارو آ. پوء صلاح ڏيائين ڇو نه رانچير. اهي نه ته وري پئسا مانجا وڃن غريب ماڻهو جا وڃن. اتي تون پئسا موڪليندين هتي ڪير 15 15 سال ڪمائي اچن ته ڇا ڇا ٿيو اٿن. داتا تن ته ڪجهه نه پر اتان جي اسٽائل وري وي آء پي آ اسٽائل. ڪمائي ڪري پوء گهمڻ وڃ نه پاڪستاني گهمڻ آيو دبئي آمريڪا وڃ. سمجهي وين دوست. سمجهي وين هاڻي اتي گهمڻ لاء وڃ پوء اتي اسٽائل ڪر ڇا ڪر ها عشق ضرور ٿيندي. سمجهي وين منهنجي دوست. ماري ماري ڇڏي مار پيجل. پوء هاڻي اهي جهڳڙا جهلي ٿو اتي ڪيئن جهليندا. ته ڌڪ ئي ڪهاڙي جي ڪوڙا رهڻو پوندئي اتي کجيون پٽڻو پوندئي اتي لوسڻ ڪپڻو پوندئي باقي نه ته هل گهر. انهي پئسا ٿي متان ڪڍي نه پئسا. نه پئسا ايترو اعتبار به نه ٿي سڄي عمر گهر هل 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 بابا هل ڇڏي آئين تو. ها. جيڪڏهن ڪمائي نه ٿيم پوء تو 3 لک روپيا تو کان ڀرائي ورتو مان. ڪمائي ٿئي ٿو اتي ڦر لٽ هلي ٿو اتي ٻيا ڦرن ٿا ٻيا لٽن ٿا سنڌي توهان اتي پنهنجي سنڌين جي هيلپ ڪيو پنهنجي سنڌين تي سر ڏيو. شاباش. اوئي مار ته نه صلاح ڏنو مان مارين ٿو ته مان کي صلاح ڏي. صلاح ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. وڃي ٿو.